بس قدوس هذا أملاك آمين قدوس እግዚአብሔር አምላክና ሰላም محديرو بسلام قداسي ስለዘፈጸመና እግዚአብሔር ይመስገን ክብር ምስጋና ነው ይሁን ቅድስት ድንግል ማርያም አዶ ጎይታ ምስጋና ይሁንና حراي كما حاديركم نحن حاديركم برخاو دامت آمين حراي هجقا أتي ناي قداسي خنببلنا تصنعي نعو خدق مالتي تقال أملاح كل جزء كم تنبلون تدقاقيم كايو نابل بخي آتمو يسرح كا مالتي سلازي متان كسر حلنا تقال أملاح دقاقيم نام سنببنا يو قبل بنا مسافرة كسر حلنا خيل مالتي سلازي لما عنتي كم تناي علوتو دبر زيتي تبهيلو زفلت كوينو حام شيتي معالتي ناي 400 مالتي سلازي دبر زيتي كبهال كله بزعباتي مسأت ناي بيتنا المدحنا نيس كريستوس وكا هلقة عالم ناي مودات عالم تختموا له جزية زنقروا له معالتي مالتي إذا دبر زيتي زبهال دبر مالت تجوبوا إنبا مالتي دبر زيت مالت ناي زيتي كوز الأوام وياقرب كم بعلاولع زلوا بوتاي مالتي أب إسرائيل زركب كوينه مالتي سلازي هواريات انتهي ملمو قويتها انتهي ملسو كرينا مالتي أب ونجيل ماتيوس معرف 24 ترينا ملكت هلكت عالم يبل إيسوس كابيت مقدس وزيوك خيد كله دك مزامرتنا أبو قريبهم هنس أبيت مقدس هرأيوان السودما مليسو إذا كله سري ودل لكم أبزي زي فرس أمني أبل علمني أي تترفني وبلكم الله بلا يبل حج انتهى يمي لما بيت المقدس مسأر عيوه عبزسي إذا بيت المقدس زتري وزل لهم امن بلع لامن زي فرس اي كهلونيو يلوه مالتي حج بزي نايبوتات تمرتي اندا قبرنا كنرئينا اتم هاوريا زحاتتو كلتا يوم إذا اسمع عاسي كخون يلمو مالتي اتا ناي بيت المقدس مفراسن بزعبا ناي مسعاتك ملكتاتك انتايو يلم كلتو حتى يوم حتى مزلوا معي جينا زين كنرينا عن فقاد أملاح سلازت مجمرتات ملكتات كنرينا ملكتات انتهي نيرو كابتو بزح ولا بوحدو كنرينا مالتي سلازت ملكتات نايم ساعتو ملكتات أنا كروسسي اندابلو بسميكم وصيهم وجن ورا وجن خونيو منجست بلع لمنجستي حزبي أبلع لحزبي أب كل بواتات رهابن من قطقات مدرن سلسمي سؤالات كتكون يوم بزحات كخوحدون نحد حدومون حلفهم كوهابون يوم بزحات حسوت نبيات كتونس يوم نبزحاتون كسحت يوم بسن كخفات فقرب بزحات كزحت ليا إبل سلازي إزتي ناي مسات ملكتاتي مالتي ناي تكال أي مسات وين ناي قويتها مسات ملكتاتي يبل شعو عبت شعو جزية إتبيت مقدس ويت امني قبل علم كفرسيو بيت المقدس كله كفرسيو تقليله كفرسيو إلوام مالتي حجب زينا يتمنى يبوتها تمرتي ات بيت المقدس زبهال مجمرتا ود سب نديو ود سب بيت المقدس እግዚአብሔርዩ ንምንታዩ እግዚአብሔር ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ በቅዱስ ደሙ አፍሲሱ ስጉኡ ቆሪሱ አድሒንና ማለት ስለዚህ ሰብ ቤተ መቅደስ ናይ እግዚአብሔር መጀመርታ ማለት ካላይቃት ህንጻ ቤተ መቅደስ እዚ ህንጻ ቤተ መቅደስ أب 586 اتقدماي بيت المقدس نا يهود وينا إسرائيل فريسو مالت بنجوس نبي كودونوسور زفرس بيت المقدس مالت أب كلاي جزيخا دحر قويتا أب 7 عام تمرت بيت تيتو زبهال جنرال ناي روم كفرس كل إنا نر مالت لذي تخلاي كلتا بيت المقدس فريس اللو مالت إزي نايت هنس بيت المقدس اتسالساي اتي ود سب اتناي ود سب مفراسي مالتي اتناي ود سب مفراس هيبوز بحال ابو نزا ناي نبي دانيال كغلصان كله اتي بنبي دانيال استنغره نايف طفات رخصت اب تقدس السفرا قيمو مسراخم اتزنبب يستوعل يبل مالتي نزي اخ غلصا كله تنتنا كله از قدس ابو هيبوليتس بحال
نبور كريستياناو أملخوسي كتأفي يبل شعو كمزيل نتأكبنا إنهم لخلو جزية أيكهلونيو مزمور يخون نبابات مصحف قدس يخون زقدس هلو يبولون قداسيان قدس قربانن زقدس هلو يبولون يبل مالك لذا كل بيت المقدس يفرس مالك تود سب كاب أمنته يقل مالك أبتشع جزية ስለዚህ ቤተ መቅደስ ተባሂሉ ዘሎ እዚ ትምልክታቱ እቲ ርኹስ ኣብቲ ቅዱስ ቦታ ቆይሙ ምስራእኹም እቲ ዘንብብ የስተውዕል ማለቱ እቲ ሰብ ኩሉ ካብቲ እምነት ክርሕቕ እዩ ማለት እዩ ስለዚህ ኩልና ሕጂ ብዛዕባኡ እንዳሓሰብና እስክንኸይድ ከመይ ዘሎ ትኹነታት ሕጂ እንዳወሓድና ድን ኸይድ ኣለና እንዳበዛሕና ኣብዚ ቤተ ክርስቲያን ጥራይ ዘይኮነ ደገም ስወፃና ንቃል ኣምላኽ ዝሰምዕ ዶ ይበዝሕ ወይስ ኣይተስመዐኒ ዝብል ይዝበዝሕ ስለዚህ እቲ ዘንብብ የስተውዕል ይብል ስለዚህ ከምዚ ስለ ዝኾነ ብድሕሪኡ እቲ ዘስካሕካሕ መከራ ክመጽእ እዩ ይብል ኣብ ዝባና ሓስ ዝጸንሐ ኣብ ቤቱ ንዘሎ ክወስድ ኢሉ ኣይውረድ እዚ ማለት እቲ ኣብ ዝባና ሓስ ክበሃል እንከሎ እቲ ብቅድስና ብመንፈስ ቅዱስ ብሃብታት መንፈስ ቅዱስ ዓብዩ ዝጸንሐ ሰብ ካብቲ ላዕሊ ማለት ዝባና ሓስ ዝለዓለ እዩ ካብኡ ሲድ ታሕቲ ኣይውረድ ናብቲ ናይ ዓለም ሓጢኣት ወይ ከዓ ናብቲ ቀንጣሚንጥ ነገራት ክማላእ ኢሉ ንታሕቲ ኣይውረድ ይብል ካብ ቅድስንኡ ኣይውረድ ይብል ስለዚህ ካብኡ እንተወሪዱ ግን እንታይ እዩ እቲ መንከራ ሸኒፍዎ እንድሕር ደኣ ወሪዱ ክስዕር ኣይክእልን እዩ ተሳዒሩሎ ማለት እዩ ኣብ ግራት ፀንሐ ድማ ክዳኑ ክማላእ ወይ ክወስድ ኢሉ ንድሕሪት ንገዛ ኣይመለስ እቲ ብሓድሽ ክዳን ብልደት بتمكت استولد سب كم بحدش كدانو خملس يلو ويتزعرق خدان كوسد يلوسي كابتو في روز نبرق جرات كابوس أي ملس يبل نبحث أي ملس بتزلوا يصنع يبل مالتي زي ترجمه هلاري قدس أبو بسلسلة عام تمرز نبري مالتي نتونسات ويلأن متوب تقع ويلأن يبل نتونسات تباهيل زلوا قدس إبيفانيس انتهي بلو إذا مالت نتو من أمنت شلل بمبال مكرا زتونسون عبسها زولودن ويل مالت يبل نتونسات ويلأن قبل كلسي نتم مكرا أنيسهم عبسها زولدو نأمنت شلل زولسي ويل مالت يبل تنستي عند حرد مكرا رخيوا قبل علة تنسى ما مهدا من حرد أقاط مواسي أنت يا قبر تخيل سببان مكران طريقة وسخ مالته سلازخ أتوم قال أملاخ زيشهم حسابات أتوم أبحاتيات زون حسابات مساعات قويتا مسكونة بخياتن محرق أماسنان نمبر شعو زغير نجر يلن مالته سلازي تاتنستخهم تقدا أتي قال أملاخ أبلو زيت أنا أبحاتيات أنا حساب دما كسعر هيكلنيو أمسات قويتا محرق أماسنان تراي زخون إبل قدس إبيفانيس زي ما توت ويلأن زبلكا إذا قدس أبو هلاري كقول سأختن تنون كله ما توتي ثباهلن زلواسي هسان كابتو بدو سلزيت عالية مكران دحرمتي هاديمو خملت أيكلن إبل سلزي إتهسانن إتعدن كفالاليو أيكلنيو طبيعة بوزلا من تودع السخاء كابو خطف اللي تغلن سلازي زم سبات زيوم كاب هدما خملوت يكولون يوم إذا مالت سيبل ما تبغوا تتباهلهم زلوا تم مهاران يوم مالت اتم صبا زمقو مهاران إذا يوم سبات زيوم اتم زت أبو زلوا قات صبا سلست مقبو عصم مقبي حيل زلوا وين كريستوس كفل طول زخولو من قد تمرت سلزي تمهارو عبتم ساعتنا يقويتا نتزنا يصرا كريستوس ندخ قبرو يكولون يوم بتتمرتي قال أملاك كقاومو أيكولونيا سلازي خا إذن نفسات زين كدحنا أيك على نيو يبل مالتي سلازي قدس باولوس ون أب كورنثوس معرف سلسته قدام كورنثوس انترينا يو بكريستوس سلازي عبكم سي عقم سلازي يبلكم صبا مغبكم يبلو صبا مغبكم سلازي خا نسو سلازي خونه خا حساب حجي تبقاسون نحد حدكم بقنن ناتي أنا ناي أبولوسي ناي باولوسي ندابلكم تفعلالي زلوكم يبل سلازي صبا ممغاب مالت زي عبي كريستيان مالت نخريستوس كازي فلوتو مالت سلازي فلوتو خابتنا مودعتا أمزعات كسعري مالت بتتصابو ناي ديابلوس بتي عالم حقي
بزي زخودو زلنا أكايدا قال أملاخ أوشتنا أنت زي حديرنا فتصيمنا خنسعر عين خئلنينا مالتي يبل كالق بسنبت كيكون يبل بسنبت هدما خمسي بسنبت كيكون تصليو سنبت تباهيل زلقا بأيهود عرفتيو بعرفتي مثل مالتي سلازي كاب سناي مقبارن كاب امنتن عرفنا ويكا رسعنا شلليلنا يو خينص نحمو مسعات مسكونه واي واي تا خيكون سي تصليو يبل بخرمت خيكون مالتك تماساساليو بخرمت خيكون قبل كلها كرمت كل غزي فره زي بلو لوم اغراب طريقه تري مالتي فره يبلو سلازي خا كمزيلنا خلنا بسغاوي فتوت لمليمنا نكلنا فرزي بلنا خاينص نحمو ابت مسعات غويتا بخياتن محرق اماسنان كاينخون نتصار كورساتون مقوام كاينسن صليو انابله غويتانا ينغرنا مالتي سلازي قدوس باولوس ابزي اخا مسعات غويتا يلون سبا تسالونقه كمهرم كله احواته نسخاتكم سي كمتم تسفا زي بلوم سبات كتكونوا ايدلني سلازي خا بزعباتهم زموتو كنغركم كحبركم على النيلو بزعباتهم زموتو انتايكم زخونو كنغرم كله تسفا سلازي قرصو انت ميتكاس ميتكايو سقيلكايو زبحال الله سلازي خا قدوس باولوس كابزيا تبغيسو بزعباتهم زموتو كتفلطو دللخو تسفا زي بلوم متان كيتخونو غويتانان مدحنان يسوع كريستوس كم زموتن ابسال ساي معلتون كاموتان كم استنسن نامنينا يبل املاح كا نتوم نكريستوس امينوم زموتو موسو كم زتنسوم نامنينا يبل كما يلي ختنسوم نزبل كا مجمرتا اتوم زموتو ويكا اتوم زدقوسو يبلوي مصحف قدس اتوم زموتو ام كتنسو بدحريو خا نحنا اتوم بهوت صنحنا بدمنا بحنسب ناب كريستوس كنكبينا يبل مالت نزي اخ قلصان كله بيدس تبعله قدس ابو انت يبل اذ نجر زي بموسين بإلياسن كنريو نخئلينا كنردو نخئلينا يبل مالتي موسى كاب هيوان إلياس كا موتان بممصا اب دبر تابور نغويتانا ناي املاخنت غويتانا مدحنا نس كريستوس كريو بقي عميهم مالتي سلازي خا اب كال اي مصات ويب تداغماي مصات ناي غويتانا مدحنا نس كريستوس ون كمز عينتي خون نسم بدمنا خمز مصو مثال نايزيኦም مالتي ام مصات كا اتم بهوت صنحنا نخون اتم زموتو بحنسب بدمنا تلعلنا نغويتا كرينا مسوها خنبرينا مو بزن قالات زين تصنانعو اندابله كمهرم كله نري مالتي سلازي غويتا خمصيو كمتي عرق كله زراخمو كوم غيرها كمصيو إلهم اب غلات اب قبر حوارات معرف حد فوق 11 مالتي كم تخيل كعرق كله زراخمو كوم غيرها كمصيو سلازي نحنا هاجرنا اب سماياتيو تسفاي تقرصو ابزا مدر زي اطراي بكريستوس تسفانا انت زخون سي كنتم خنيبل بكريستوس سي ابزا مدر زي تسفانا انت زخون ابزا مدر زي اطراي كريستوس كما يغير يحالفو وانتلنا ويتانان مدحنا نس كريستوس ببزح مكرا يحالفو مالتي ابزا مدر زي اطراي انت زخون سي كنتي مالتي نسغانا يكوننا نفسنا يكوننا مالتي تقال مالتي ስለዚህ ተስፋናሲ አብ ሰማያትዩ ንሕና ከመቦታትና አጋይሽን ስደተኛታትን መጻእተኛታትን ይናምበር ዝነብር ሰብ የሎን ኩልኻ ከመውትዩ ይብል ማለት ስለዚህ እነሆ እዚ አቀዲመ ነገርኩኹም ይብለናል ጌታና መድኃኒያ ኢየሱስ ክርስቶስ እቲ ምጽአት ምልክታቱን አቀዲመ ነገርኩም አለኹ እነሆ ክርስቶስ ኣብ ምድረ በዳ ኣሎ ንዕረዩ ኣብ ውሽጢ ኣሎ ንዕረዩ እንተበልኹም አይትኺዱ አይትእመኑ ይብል برقي خا مبرق بريقو كسع معراب كم زرقه مسعات ود سبكا كمو خونيو يبل حجي نعبز له خرستاس نخنا ريكم ابز له خرستاس نخنا ريكم زبلو مليهم يوم انت خنا جن ايتمنوم ايتسعبهم يقول بولكم تلعلم كم اندابليهم خودو مالتي ايتسعبهم مغنياتو مسعات غويتا سئلكا خم ابتلو زبها لا يكونن ملوء بكل هي እግዚአብሔር ሙሉው كمص خلخا كم مبرق سام معراب برق خمس برق لك هم يخرى نقول سب حنسا يخجلس مالتي بحب أيقونن سلازي
ጉሉጽ ስለ ዝኾነ ኣይትዳናገሩ ክርስቶስ ምሳይ ዘሎ ንዑ ኢሎም ክንደይ ትሪእዎ ዘለኹም ባዕልኹም እዩ ክርስቶስ ኣብ ዘሎ ንዑ ክንምህረኩም ኣኪቦም መምህርዎም እንታይም ዝምህርዎም ኣይንፈልጥን ስለዚ ብኸምዚ ዝግለጽ ግልጸት ናይ ክርስቶስ የለን ቤተ ክርስቲያን ሒዛቶላ ኣብዚ ኣይና ክንርዳእን ክንመሃርን ዝግብአና ማለት እዩ ምጽኣት ጎይታ ከዓ ሙሉእ እዩ ልክዕ ካብ ምብራቕ ክሳብ ምዕራብ በርቂ ከም ዝበርቕ ከምኡ እዩ ይብል ስለዚ ኣብቲ መጨረሻ እንታይ ክትከውን ከምታ ክስቀል ከሎ ዝኾነ ነገር ፀሓይ ክትጽልምት እያ ወርሒ እውን ብርሃና ኣይትህብን እያ ከዋኽብቲ ካብ ሰማይ ክወድቁ እዮም ሓይልታት ሰማይ ከዓ ከንቀጥቅጡ እዮም ይብል ሽዑ ትእምርቲ ወዲ ሰብ ኣብ ሰማይ ክረአ እዩ ግሉጽ እዩ ማለት እቲ ኣመጻጽኡ ምጽኣት ናይ ጎይታ ግሉጽ እዩ ንዘስተውዕል ኣዝዩ ዝተገልጸ ስለ ዝኾነ ብሓሰውቲ ነቢያትን ብሓሰውቲ መሲሓትን ክንታለል ኣይግበአናን እዩ ማለት እዩ ካልእ እታ ዕለት መዓስያ ኢሎም ከዓ ሓቲቶሞ ነይሮም እታ መዓልትስ መዓስያ ጎይታ እዛ መዓልቲ ምጽኣትካሲ ዕለታን ሰዓታን መዓስያ ኢሎም ከዓ ሓቲቶሞ እንታይ ኢልዎም ጎይታና ስለታ መዓልቲ እቲኣ ስለታ ሰዓት እቲኣንሲ ግና ብዘይ ኣቦ በይኑ መላእኽቲ ሰማይ ኮነ ወዲ ዝፈልጣ የልቦን ኢልዎም ማለት እዩ ዝፈልጣ የልቦን ነዚኣ ክትንትና እንከሎ እዚ ሄላሪክ ቅዱስ ኣቦ ኣብ ማቴዎስ ምዕራፍ 11 ፍቕዲ 27 ኣምፂኡ ወዲ እውን ኣይፈልጣን መላእኽቲ እውን ኣይፈልጣን ክብል እንከሎሲ ወዲሲ ንምንታይ እዩ ዘይፈልጣ ኢሉ ክዛረብ እንከሎ ምክንያቱ ጎይታ ባዕሉ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ነይሩ ካብ ኣቦይ ኩሉ ተዋሂቡኒ እዩ ኢሉ ካብ ኣቦይሲ ኩሉ ተዋሂቡኒ እዩ ኣነን ኣቦን ሓደ ኢና ኢሉሎ ማለት እዩ ስለዚ ካብ ኣቦ እንድሕር ደኣ ኩሉ ተዋሂብዎ ኮይኑ ነዛ መዓልቲ እዚኣ እውን ከሊኡ ክኸልኦ ከይፈለጣ ኣይተርፍን ወይ ከዓ ኣቦ ክኸልኦ ኣይክእልን እዩ ወይ ከዓ ኩሉ ተዋሂቡኒ ኣሎ እናበለሲ ከመይ ገራሞ ኩሉ እንድሕር ደኣ ተዋሂብዎስ እዛ መዓልቲ እዚኣ ዘይክትወሃቦስ ኣይትኽእልን እያ ስለዚ ኩሉ ንዝተዋሃቦ ሰብ እዩ ኩሉ ተዋሂብኒ ዝብል እምበር ዝጎደሎ እንተሎ ኩሉ ተዋሂቡኒ ኣይምበለን ነይሩ ስለዚ ጎይታ እታ መዓልቲ ንሳ እንታይ ገብራ እዩ ይፈልጣ እዩ ማለት እዩ እንተኾነ ግና ፍቓድ ኣምላኽ ስለ ዝኾነ እቲ ኣቦ ዝነገሮ ኩሉ ክነግረና ስለ ዝመፀ እታ መዓልቲ ክትግለጽ ኣይተገብኣን ማለት እዩ ብእግዚኣብሔር እታ መዓልቲ ክትግለጽ እንታይ ኮነትን ኣይተፈቕደትን እቲ ዝነገሮ ጎይታ እግዚኣብሔር ኣብ ከዓ ጎይታ ነጊርና እዩ ማለት ስለዚ እታ መዓልቲ ጎይታ እንታይ እዩ ይፈልጣ እዩ እግዚኣብሔር ወልድ ኢየሱስ ክርስቶስ ነታ መዓልቲ እቲኣ ይፈልጣ እዩ ማለት እዩ ግና ክጠቕመና ስለ ዘይክእል ክነግረና ኣይከኣለን ማለት እዩ ስለዚ ኣብዚኣ ሓደ ቦ እንታይ ኢልሎ መላእኽቲ እውን ኣይፈልጡን እዮም ክብል ከሎ ወዲ ሰብ ካብቲ ዝተዋህቦ ንላዕሊ መስፈር እምነት ካብኡ ንላዕሊ ከይሓስብ መታን እዩ ዝኽልክሎም ዘሎ ማለት እዩ መላእኽቲ እውን ኣይፈልጥዎን እዮም ስለዚ ንዓኹም እውን ኣይግባኣኩምን እዩ ዝኣኽለኩም ክትፈልጡ ጥራይ ዝግባእ ንማለት እዩ ማለት እዩ ወዲ ኣይፈልጣን ወይ ኣነ እውን ኣይፈልጣን ክብል እንከሎ ድማ ኢሉ ወዲ ኣይፈልጣን ክብል እንከሎሲ እንታይ ማለት እዩ መታን ከይሓትዎ ይፈልጣ እየ ግን ኣይነግረኩምን እንተኢልዎም ከምዚ ንዓቖም ሓሲቦም ክሓዝኒኦም ኢሉ እንድሕር ደኣ ክነግሮም ከዓ ኣይደልየን ማለት እዩ ተረዲኹም ዶ ስለዚ ወዲ ከዓ ኣይፈልጣን ክብሎም ከሎ ከዓ ዳግማይ እውን ተመሊሶም መታን ከይሓትዎ ወዲ እውን ኣይፈልጣን እዩ ብምባል ነታ መዓልቲ ንምፍላጥ ከልከሎም ይብል ዝቅዱስ ኣቦ ከዓ ማለት እዩ ስለዚ እንታይ ኢና ክንገብር ዘለና ናብ ዝብል ኢና ክንኣቱ ማለት እዩ እቲ ናይ ምጽኣት መንገዲ ኩሉ ተዘርዚሩ ተነጊርና ኣሎ ሕጂ ኣበየናይ ደረጃ ኣለና እቲ እዋን ኣበየናይ ኩነታት ኣሎ ኢና ክንዕዘብ ዘለና ማለት እዩ እዚ ከዓ ብመጽሓፍ ቅዱስ መሰረት ብምግባር ኢና ክንርድኦ ንኽእል ኩሉ ግዜ እቲ ቃል ኣምላኽ እንተንቢብናዮን እንተስተንቲናዮን እዚ መንገዲ እዚ ንኸዶ ዘለና እዚ በፂሕናዮ ዘለና ደረጃ እዚ ዓለም ትኸዶ ዘላ ኣካይዳ ጉሉጽ እዩ ማለት እዩ ኣብዚኣ ኣመንቲ ስለ ተኣኪብና ዘለና ኢና እምበር ኣብ ንሰርሐሉ ቦታ እንተርኢና ኣማኒ ዝበሃል የለን ብዛዕባ ክርስቶስ ብዛዕባ እምነት እውን ክሓስብ ከስተንትን ዝደሊ ሰብ የለን ማለት እዩ ስለዚ ኣብቲ ርኩስ ኣብቲ ቅዱስ ቦታ ርኩስ ተተኺሉ ምስ ረኣኹም ኣስተውዕሉ ኢሉ ስለ ዘሎ እቲ እዋን ምውዲ እዩ ማለት እዩ ስለዚ
ካልኣይ መምጽኣት ጎይታ ጥራይ ዘይኮንና ክንጽበ ዘለና ምጽኣትና ወዲ ሰብ መዓስ ምዃኑ ኣይንፈልጥን ናይ ነፍሲ ወከፍና ምጽኣት ማለት እዩ ስለዚ ተጠንቂቕና ብጥንቃቐ ክንነብር ይግብአና ማለት እዩ ስለዚ ጎይታ እንታይ ዝብል ቀልጢፍ ከም ሰራቂ ይመጽእ ኣለኹ እቲ ሕፍረቱ ክሽፍን ኢሉ ክዳኑ ዝእርንብ ከዓ ንሱ ክዕወት እዩ ይብል ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 16 ስለዚ ተዳሊና ክንጸንሕ ኣለና ማለት እዩ ኦ ጎይታ ኢየሱስ ነዓ ጽባሕ ምጽኣት እንተንብሃል እንታይ ምገበርና እንታይ ክንገብር ንኽእል እንታይ ኢና ክንገብር ንኽእል ጽባሕ ምጽኣት እያ እንተንብሃል ገለ ሰብ ገለ ክመላእ ገለ ሰብ ገለ ክበልዕ ክሰቲ ገለ ሰብ እቶም ዝተዳልዮም ጸንሑ ግን ኦ ጎይታ ማራናታ ወይ ከዓ ኢየሱስ ቀልጢፍካ ነዓ ክብሉ ምኽኣሉ ማለት እዩ ስለዚ ምጽኣት ጎይታሲ ኣርሒቕና ክንሓስብ የብልናን ማለት እዩ ምጽኣት ጎይታሲ ገና እዩ ኢልና ክንሓስብ የብልናን ኣብታ ወንጌል ማቴዎስ ጎይታና ባዕሉ እንታይ ኢልዎም ኣሎ እቲ ሃካይን ክፉእን ኣገልጋልንሲ ጎይታ ደንጉዩ ክመጽኡ ኢሉ ብልቡ ስለ ዝሓሰበ ነቶም መሳርሕቱ እንታይ ገይርዎም ክወግኦም ወይ ከዓ ከጨንቆም ይጅምር ኢሉ ስለዚ ጎይታ ኣብ ዘይሓሰቦ ሰዓት ከዓ ይመጽእ ማለት እዩ ጎይታና ኣብ ዘይሓሰብናዮ ሰዓትን ኣብ ዘይንፈልጦ ሰዓትን ግዜን ከም ሰራቂ ክመጽኡ ስለዚ ተዳሊና ንጽናሕ እቲ ምድላዋት እንታይ እዩ ቅዱስ ሐዋርያ ጳውሎስ እንታይ ኢሉ ኣሎ ክርስቶስ ኢየሱስ ናቱ ስለ ዝገበረኒ ኣነ ከዓ እቲ ናቱ ናተይ ክገብሮ ኢለ እጽዕር ኣለኹ ኢሉ ማለት እዩ ስለዚ ክቡራ ስድራ እግዚአብሔር ኣይንዓሹ ሸለል ኣይንበል ኣብ ክርስትና ሸለልትነት የለን ንቑሓት ኩኑ እዩ ዝብል እተን ደናግል ከም ዝረኣኹመን ደቂሰን ነረን ዝሞታ እዮም እተን 5 ዝሞታ ኩለን ዝሞቱ እዮም ግን ምስተስኣን ምጽኣት ምስኮነ ጥራይ ኢደን ጸኒሐን ማለት እዩ ኣብ እምነት ሸለልትነት የለን ኣብ ገዛኻ ካብ ገዛኻ ጀሚርካ ከዓ ኣብ ከባቢኻ ኣብ ትውዕለሉ ሸለልትነት ዝበሃል ከነርኢ የብልናን ንደቅና ሰናይ ነገር ነሕልፈሎም ምሳና ንዝውዕሉ ሰናይ ነገር ንምሃሮም ሸለል ኣይንበል ሸለልትነት ዘጥፈና ዘሎ ኣብ ቤት ኣምላኽ ክንመጽእ ከለና ከዓ ብጽሞና በቲ ዓቕምና ንምሃር ጽባሕ ንጎዚ ትምህርቲ እዚ ኣይርከብን ኢልዎ ኣሎ እቲ ቤት መቕደስ ምስ ፈረሰሲ ዝምህር የለን ቤተ ክርስቲያናት ኩለን ክሓዝና እየን ዝምህር የለን ዝመሃር እውን የለን ሮማይ በቃ ብስደትን በቲ መከራን በቲ ሕግን ተታሒዙ ኩሉ እንታይ ክገብር እዩ ክእሰር እዩ ዓቕሚ የብሉን ኣዋህሊሉ ስለ ዘይጸንሐቲ ፍልጠት ኣምላኽ ከዓ ክገጥሞ ይክእልን እዩ ነቲ ምጽኣት ክርስቶስ ወይ ነቲ ሓሳባት ናይ ዓለማዊ ሓሳብ ክትገጥሞ ይትኽእልን ኢኻ እንተዘይገጢምካዮ ከዓ ዓወት የለን ማለት እዩ ስለዚ ስድራ እግዚአብሔር ኣምላኽ ድልዋት ንኹን እግዚአብሔር ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ከም ሰራቂ ስለ ዝመጽእ ድልዋት ንኹን ክብለኩም ይደሊ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ሰላም መዓልቲ ስለ ዝገበረልና ክብርን ምስጋናን ንዑ ይኹን ኣደ ጎይታ ምስጋና ይብጽሓያ ስለ ጽኒኢልኩም ሰማዕኹምኒ ኣዝየ መስግነኩም ይቐኒለይ